ሻሎም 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 ኣብ ርሑቕን ቀረባን ኮንኩም መደብ እዋናዊ ጉዳይ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ንሎም ዘዳልናየ እዋናዊ ጉዳይ እንሆ ሰናይ ምክትታል ንኣስታት 3 ሰሙን ኣብ መንጎ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ክልል ትግራይን ክካየድ ዝፀንሐ ወታደራዊ ጎንፂ ኩላትና ክንሰምዖ ከም ዝቕንና ሎሚ ሕዳር 28 ንርእሲ ከተማ ክልል ትግራይ መቐለ ምሉእ ብምሉእ ከም ዝተቆፃፀረ ሰራዊት ናይቲ ሃገር ኣፍሊጡሎ ብመሰረት ኣብዪ ኣሕመድ ኣብ ፌስቡክ ዝፀሓፎ ዜጋታት ዕላማ ከይኮኑ ቅርስታት ድማ ከይበረሱ መቐለ ምእታው ተኻኢሉሉ ክብል ኣስፊሩ ኣብዪ ኣሕመድ ኣብ ዘርግሖ ፅሑፍ ንግበነኛ ሒዝካ ኣብ ሕጊ ምቕራብን ምርግጋፅ ልዕልና ሕግን ካብ ክካየድ ዝፀንሐ ሕጊ ናይ ምኽባር ስጉምቲ ህዝቢ ትግራይ ሰራዊት ኣብ ዝኣተወለን ከተማታት ዓድታት ልዑል ምትሕብባር ከም ዘርኣየ ገሊጹሎ በዚ ድማ ኣብ ህዝብን ከተማታትን ቅርስታትን ካልእ ዕንወት ከይወረደ ኣብ ከተማ መቐለ ክንኣቱ ክኢልና ኣለና ኢሉ ኣብዪ ኣሕመድ ኣስዒቡ ህዝቢ ትግራይ ብቕልጡፍ ናብ ዝበለፀን ሰላምን ርግኣትን ከም ዝኣቱን ዝዓነው ትሕተ ቅርፂ ብልዑል ፍጥነት ክህነፁን ህዝቢ ትግራይ ካብ ዝነበሮ ተገላጊሉ ብሰላም ምዕባለን ክነብር ኢሉ ኣሎ ማዕከና ዜና ኢትዮጵያ እውን ንኢታማጆር ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ብርሃኑ ዱላ ብምጥቃስ መቐለ ኣብ ኢድ ፌደራል መንግስቲ ከም ዝኣተወ ተሓቢረና ኣለዋ እዚ ከምዚ እናሃለወ ንምትሓዝ መቐለ ብዝምልከት ብወገን መንግስቲ ክልል ትግራይ ግን ዛጊድ ዝተዋሃበ ሓበሬታ የለን ኣብ ትግራይ ኣገልግሎት ስልክን ኢንተርነትን ተቋሪፁ ብምህላው ዝኾነ ሓበሬታ ብናፃ ኣካል ክረጋገፅ ኣፀጋሚ ኮይኑሎ መራሕቲ ሕወሓት ኣበይ ከም ዘለዉ እውን ክሳብ ሕጂ ዝተገልፀ የለን ብዕለት 27 ሕዳር ብዓይነቱ ዝተፈለየ ቃልሲ ክነካይድ ወሲንና ኣለና ዝብል መግለፂ ካብ ክልላዊ መንግስቲ ትግራይ ወፂኡ ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ምስዚ መቐለ ሙሉእ ብምሉእ ተቆፃፂርና ዝብል ሓበሬታ ናይ ፌደራል መንግስቲ መንግስቲ ኢትዮጵያ ብሕጊ ይድለዩ እዩ ንዝበሎም መራሕቲ ህወሓት ኣብ ከመይ ኩነታት ከም ዘለዉ ዝተገለፀ ሓበሬታ የለን ድሕሪ ናይ ኣብዪ ኣሕመድ ዝዘርግሖ ፅሑፍ ሜዳታት ትግራይ ዝዝርግሕዎ ዘለዉ ፅሑፍ ምስ እንርኢ ኣብ መቐለ ደብዳብ ካብ ሰዓት 10 ክሳብ ሰዓት 2 ድሕሪ ቀትሪ ምውዓሉ ከቢድ ንዳብ መፅኡ ዝግ ከም ዘበሎ ኣብቲ ዝተኻየደ ውግእ ገለ ኣዘዝቲ መካናይዝ መንነቶም ክሳብ ሕጂ ዘይተረጋገፀ ሓደ ጀነራል ስለ ዝተማርኸ እዩ ነዚ ስዕረት ንምሽፋን ድማ ኣብዪ ኣሕመድ መቐለ ሒዝናያ ዝብል ብቴሌቭዥን ሃገሩ ዝሕስው ዘሎ ክብሉ ይገልፁ ኣለዉ ብተወሳኺ እውን ኣይና ጀነራል ኣብ መቐለ ከም ዝተዓወተ ወይ እውን ዝኾነ ኣብ መቐለ ኮይኑ ፀብጻብ ዘቕረበ ጋዜጠኛ ክሳብ ዘየለ እዚ ዝገብሮ ዘሎ ስዕረቱ ምሽፋን እዩ እናበሉ ይገልፁ ኣለዉ በዚ ኮይኑ በቲ መቐለ ተታሒዛ ማለት እቲ ኩናት ተወዲኡ ማለት ድዩ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ዶክተር ኣብይ እሺ ኢሉ ድዩ ክመሓደር ወይስ ቃልሲ ኣንፃር ዶክተር ኣብይ ክቕፅል ንግዜ ዝግደፍ ሕቶ እዩ ኤርትራዊ ስደተኛ ኢብራሂም ዑመር ኣብ ኒውዚላንድ ቀዳማይ ኣፍሪቃዊ ኣባል ባይቶ ኮይኑ ከም ዝተመረፀ ኣብ ብዙሕ ናይ ኤርትራውያን ማሕበራዊ ሜዳ ክንሪኦ ቀኒና ኢና ኣብ ዝሓለፈ መዓልትታት ኣብ ባይቶ ኒውዚላንድ ዘቕረቦ ንናይ ስደት ሂወቱ ዝትርኽ መደረ ግን ልቢ ብዙሓት ፖለቲከኛታት ዝተንከፈ ኣዝዩ ውሕሉልን ተባዕን መደረ ኣስሚዑ ክብላ ዝተፈላለያ ማዕከናት ዜና ሎ መዓንቲ ዘርጊሐንኦ ውዕልና ኣለዋ መደረ ኢብራሂም ዑመር ነታ ንኻልኣይ ግዜኣ ዝተመርፀት ቀዳመይቲ ሚኒስተር ጃሲንዳ ኣርድነር ንፍርቂ ሰዓት ንባይቶ ዘስማዓቶ ቓል ስዒቡ ስለ ዝተዋሃበ እዩ ብዙሕ ቅላሕታ ተዋሂብዎ ዘሎ መደረ ኢብራሂም ዑመር በቲ ዘዕበየ ቋንቋ ኣዲኡ ቋንቋ ሳሆ ምጅማሩ ኣብ ልዕሊ ቋንቋኡ ባህሉ ብሓፈሻ መንነቱ ዘለዎ ልዑል ክብሪ ዘርኢ ምዃኑ ንብዙሓት ኣገሪሙ ውዒሉ ኣሎ ዛንታ ኢብራሂም ዛንታ ዳርጋ ኩሉ ኤርትራዊ መንእሰይ እዩ ክበሃል ይከኣል ዛንታ ሃገራዊ ኣገልግሎት ዛንታ ስደት ዛንታ መከራ ዛንታ ሕልምኻ ምኽላፍ ወዘተ ኢብራሂም ድምፂ ናይቶም ብህፃውንቶም እንከለዉ ዝሓለፍዎ ደረጃ ዓይነት ትምህርትን ብህፃውንቶም እንከለዉ ዝሓለምዎ ዓይነት ስራሕ ዝሓለምዎ ስድራ ቤታዊ ፍቕሪ ዝባሃግዎ ሰላም ዝተኸልፎም ኣማኢት ኣሽሓት ኤርትራውያን መንእሰይ ኮይኑ ኤርትራዊ መንእሰይ ብገዛእ መራሕቱ ዝወርዶ ታሪካዊ በደል ዓውሉ ብድፍረት ንዓለም ዘፍለጠ ዘሎ ጅግና ኤርትራዊ እዩ ዓወት መንእሰይ ኢብራሂም ድምፂ ውፅዓት ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ ፈቐዶም ዓስክራትን ፈቐዶ ሃገራት ዓለምን ፋሒሎም መፃኢኦም ንምፅባቅ ዝቃለሱ ዘለዉ ኤርትራውያን መንእሰያት ተስፋ ዘስንቕ እዩ መንእሰይ ኢብራሂም ኣብ መደርኡ ዛንቱኡ ዛንታ ናይ ነፍሲ ወከፍ ካብ ዘፍቅሮም ስድራ ቤቱን ካብ ዘፍቅራ ሃገሩን ገዲፉ ክስደድ ናይ ዝተገደደ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ዘሎ ስደተኛ ምዃኑ ገሊፁ ዛንቱኡ ንብዙሓት ከምቲ ንሱ ዝሓለፎ መሰናኸላት ዝሓልፉ ዘለዉ ሰባት ተስፋ ዘስንቕ ምዃኑ ገሊፁ ማሕበራዊ ህወት ስድራ ቤት ኢብራሂም ንማሕበራዊ ህወት ነፍሲ ወከፍ ኤርትራዊት ስድራ ዝውክል እዩ ከም ኣገላልፃ ኢብራሂም ኣተዓባቢኡ ኣብ ማእከል ዝተፈላለየ ሃይማኖትን ባህልን ዝውንን ከኣ ተኸባቢሩ ብፍቕሪ ዝነብር ሕብረተሰብ ተወልዱን ዓብዩን ኩላትና ኣባላት ስድራ ቤትና ኣስላም ንኹን እምበር ጎረቤት ገዛውትና ክርስትያን እዮም ብምባል ኣብ በዓላት ምስልምና ኮነ ክርስትና ሓቢርካ ናይ ምብዓልን ናይ ምብፅሳሕን ክቡር ዝኾነ ባህሊ ኣብ ዝውንን ሕብረተሰብ ከም ዝዓበየ ገሊፁ
بقلعو ان كله ويتصاوت هيك وعش اغري ويكا بوليتيكانيا ناي مخان عبيت حلمتات كم زنبرو زغلت اي ابراهيم حلمتات جن بسنكتي ولك ملاخ سرعاتكم كلهم قالوت اشحت من سيات ايرتراويان تقوتيو كم استرفيو زحبر بسنكتي حماق بوليتيكاو امارارحا ابسلطان زلو سرعات بوليتيكا كم صلون بوليتيكانيا ناي مخان حلمو كم زون زفون امدرو اسمعو زحلف حماق تاريخ ناي قرن افريكا كياكل ابزي غزيون بسنكتي اب ايتوبيا زغبر زلو ولا حتى اجداسنت زيبلو كينات كبابي 14 زخونو ايتوبياوان اداس سدات يخونو هم زلون اما ايت اشحت افتوغ ايرتراويان بوتا تعويوم صنحو ايرتراويان اب كبيد حدغا خم زلو افيتو لو كم كلو اب اربعات زركب ايرتراو من اسي ابراهيم ون نيشتو زخري مغلاتاون كناتن ديرنا صنت استرخبه نيشتو اوفيتان ايرترا كوغبن افريكا فتكون يا زبل نايزيكات تسفان اب زغور كلو بدنيو انتو خنا كمغلات ابراهيم اذا ناي افريكا غوبل تكون تسفا استنبر الله هاجر بغزا اوتوم انصار مغلاتي استقالو سدقا تخحيدا حلمتاتنا قويوم اذا وحد حزبي اتونن عدنا حنت خافتن اب عالم زبوز حسدتنيات اتوم انچ هاجر كوين الله يبل كم كلو ايرتراو من اسي ابن اسو حدمو مالت ابن اي كالاي درجات مرتو ابن اي هاقراو اورقلت قديتاو تاو عيد كسمد سجدد ابراهيم افتا هاقر بسنك زكايز زنبرا مقاسو او مسرات مود داتا زيبلو هاقراو اورقلت نتازفوتو هاقورو زفوتو ومسدرقو يعرقتو بعابي خانتي اب ايرترا خوينو كبصحو زحلم زنبرا مدباتو كيفا توخو قدفهم تيقدي ديو افتي دوبك سوغرو استرخبو ناي مقتار بوليسي زوت اللوان 50% عدل حزو كاب ابزي امنو لو علاما خرتت مبال فتين كام موماتي حيث جبل مرقد تاوسيو كاب ايرترا نام سودان كم زمرحه يزارب ازي تاريخ ازي تاريخ نفس وكف زفوت وعدو قد يفوزوت ايرترا ومن اسيو قطيرو كاب سودان ناب نيوزرلاند ستوقع عزون اب نيوزرلاند كم حدي شدة تنيا زغط مو زنبرة ناي سراح بدوه تاتون كافتن كلو ايرتراوي افقود هاجرات زغط مو بدوه استفلي ايكونن كم ناي سريت سرحتنيا سرح زجمره ابراهيم اب عدي نزلو سدران اي مراي حلف نت زبرو ازي نوع ساعات مالت 8 ساعات اب سومن نا سرحه نبرو خال كم زجمره يقلص كم ناي سريت سرحتنيا توطيرو اب سرحلو زنبر وان مسكالو اوت سبات كعلل نبسو كفتيش نغزا نبسو زمعبل نتفتات كوتن زغولو كنت اي نبرن اب كم زغنات حلف ناي تاع سرحلا زنبره معبر اوهادي بزعبه موسخ دوم سرحتنيا تاع تملكت ابراهيم اب قد ما حلفت ختمه ويلينغتون قريبو مدره خسمع حساب اقربولو كم اجلالصا ابراهيم ولا كو ادمو زغنا عند تمكرا اي بورغن اذن استات 100 سرحتنيا تاع توكيلو اب يونيفرسيتي اسمو مدره نيوتو مول زغير اغاطامي خوينو افتا اغاطامي انتم هارو يونيفرسيتي اسمو تنكا في ملقتي كم تنسخاتكم ديجري ماسترس واي بي اتش دي نمركاب ليتن قطرن اتسعرو زلكم انا ونكم حلمي نيرني حلمي سرحتني اصريت كوينه ابسومن لعل 8 ساعات كسرح زيكونه كم مهاري نيرو دليتي انت قنا حلمي بسنك دخنتن سدتن كون كون اي كالن زبل كم زنبره يغلز بدحر از مدره قلعتها زرقبه ابراهيم ابسل فعيوقنا اطف جميرو دمزو تو محيشو امودعتو خانتي كم نسنتو زحلم زنبره رايخون كغبر زغل منقد حازه غعزو ناب يونيفرسيتي دحرنا يونيفرسيتي تمرتو بعوت مزاو مخا ابزو وانزي ابزلع على درجه بصحي يركب قداماي افريكا وسدتنيا ابال بايتون نيوزيلاند كون كون بقيعو حبن ايرتراويان من سيات بحافش حبن ايرتراويان من سيات سدتنيا هاتكا كوينو لو ني ابراهيم عمر انكو حقو سكا نابلنا نعنا ني ايرتراويان من سيات اما زازان تسفا زسن امر اختخات مكرخا هيوتكا اقداس يمو برتع نابلنا جنا ابزلع على درجه بصحنا خنري زلنا سناي دليت نغلصلكا نفوتو كبرات حوات ناي حونا ابراهيم صحف سيدلي حونا رايو حونا رئيس لست كالي صحف بلبي يمسكن نلوم زدالنا وانا وداي ازينيرو فتتمكتالكم بلبي نمسكن يغني الله.